السلام عليكم. اهلا وسهلا. اليوم ان شاء الله غادي نديرو لا سويت في لو ميم موديل اللي هو لا بيولوجي سيلولار. كنا في لا فيديو اللي فات هضرنا على نوايو سيلولار وعلى لي كونستيتيون ديالها. اليوم ان شاء الله غادي نتعمقوا شويه في لي كونستيتيون ديالها، لي دو تيب اللي هما الكروماتين والنيكليول. اولا غادي نبداو ب لا كروماتين. La chromatine présente dans le noyau. قلنا بلي كيكون لينا في le noyau. Présente dans le noyau sous forme compacte. Compacte كيكون عندنا ADN et les protéines. Alors كيكون sous forme non, désolé, j'ai oublié. Forme sous forme compacte كيكون لينا condensé. كيكون في la forme spirale. Spirale قلنا et compacté. Alors la chromatine, on a deux types de la chromatine. عندنا الhétérochromatine, عندنا الأوchromatine وعندنا الhétérochromatine. الأوchromatine. Alors l'auchromatine qui permet la transcription la transcription observée pendant l'interphase. Pendant l'interphase, formée par les fibres de type A. الأوchromatine permet la transcription. الأوchromatine هو داك لو فري chromatine اللي كتوقع عليه لا transcription في l'interphase. Alors la deuxième type de chromatine c'est l'hétérochromatine. L'hétérochromatine, c'est un fibre du type B. كيكون فيه 30 نانومتر. alors بالنسبه للتيب A كيكون فيه 11 نانومتر. شتي ليبيسور ديالو. alors بالنسبه للhétérochromatine on a deux formes ديال الhétérochromatine. alors الحاجه اخرى عاوتاني خاصكم تعرفوها على الhétérochromatine هو فيبر دو تيب B وكيكون inactive غير نشيط. et existe deux formes. Condensées. Deux formes condensées. اللي هما on a l'hétérochromatine constitutive هو واحد الفراغمون ديال l'ADN d'ADN qui ne sont pas .
transcrite اللي ما كيوقعش ليه النسخ la transcription constitutive. Alors la deuxième type c'est l'hétérochromatine. Hétérochromatine facultative. Fragment d'ADN non transcrite dans la cellule où il est observé. Mais pouvant être transcrites dans un autre type de cellules. هنا في كتكون عندنا la différenciation cellulaire. Alors شنو قلنا بلي لا كروماتين كيكون لينا في لو نوايو سو فورم اللي كتكون كومباكت وكوندونسي كيكون لينا سبيرال. alors on a deux types de chromatine. عندنا الاوكروماتين اللي كتوقع فيه لا ترانسكريبسيون في الانترفاز، وبالنسبه للهيتيروكروماتين اللي هو لا دوزيام تيب ديال الكروماتين كيكون اناكتيف، ما كيكونش اكتيف بحال الاوكروماتين. هاد الهيتيروكروماتين كنقسم لينا لجوج ديال لي تيب، الهيتيروكروماتين كونستيتيف والهيتيروكروماتين فاكولتاتيف. شنو هو لا ديفيرونس اونتر الكونستيتيف والفاكولتاتيف؟ هو ان الكونستيتيف هو داك الفراغمون ديال لا دي ان اللي ما كيتنسخش لينا نهائيا، وبالنسبه للفاكولتاتيف هو الفراغمون ديال لا دي ان اللي كيكون ما منسوخش ويقدر يتنسخ لينا في واحد دوطخو سيلول اخرين، ماشي بالضبط في لا سيلول اللي هو فيها، ما كيديرش لنا النسخ في لا سيلول اللي هو فيها، ولكن يقدر يدير لنا لا ترانسكريبسيون في دوطخو سيلول. alors دابا غادي نهضروا على لو نيكليوزوم والكومباكسيون ديال لا دي ان. النيكليوزوم كيفاش كيكون سيلندر سو فورم سيلندر ملولب دائري، سيلندر de 11 nanomètres avec Weston fixé sur 2 tours d'ADN اللي كتكون فيهم 146 paires de bases autour de chaque hélice. alors le nucléosome كيكون sous forme cylindre دائري اللي l'épaisseur ديالو 11 نانومتر avec 8 ديال لي زيستون اللي كيكونوا شادين فيه fixé sur 2 tours ديال لا دي ان اللي كتكون فيه 146 بير دو باز autour de chaque hélice كتكون 146 بير دو باز. alors دابا غنهضروا على لي زيستون
نيكليوزوميك. هادوك 8 ديال لي زيستون نيكليوزوميك. Les histones nucléosomiques, ce sont des protéines, ce sont des protéines chargées positivement s'organiser sous forme d'un octamère. D'un octamère. Deux histones H2A, H2B, H3 et H4. Alors la forme اللي كيكونوا بها كتكون هكا. كيكونوا مشدودين هكا. هكا واحد مع واحد. هذا هو اللي كيتسمى لينا الاوكتامير. اوكتامير. الوغ بالنسبه للنيكليوزوم قلنا بلي كيتشكل لنا من لي زيستون نيكليوزوميك اي اوسي par les segments de liaison. Les segments de liaison. Les segments de liaison. Les nucléosomes sont séparés. Séparés par un court segment d'ADN اللي كتشكلنا من 60 vers 80 paires de bases. Alors دابا غادي نمرو النيكليول. le nucléole. Alors شنو هو le nucléole? Le nucléole c'est le site de synthèse des ribosomes. النيكليول هو دوك لو سيت، هو المكان اللي كتوقع لنا فيه لا سينتيز ديال لي ريبوزوم، فين كيتشكلوا لينا لي ريبوزوم، هو اللي تما فين كيتشكلوا لينا لي ريبوزوم. لا ترانسكريبسيون de l'ARN sauf les ARN 5S
conduit à la formation des sous-unités des ribosomes. Associés à une hétérochromatine dense. Hétérochromatine dense. في النيكليول شنو كيوقع لينا؟ كتبقى لنا لا سينتيز ديال لي ريبوزوم ولا ترانسكريبسيون ديال لايغين، كاع لي زايغين صوف الا لايغين 5S اللي هو اللي كيشكل لنا يعني لا فورماسيون ديال السيونيتي ديال ديك لي سيونيتي ديال الريبوزوم مناش كيتكون لنا associé à une hétérochromatine dense. Alors dépendra de l'organisation de l'ARN ribosomique nucléaire. Les copies des gènes codants d'ARN ribosomique localisés dans une région appelée organisateur nucléaire nucléolaire. L'organisation de l'ADN ribosomique nucléaire. Les copies des gènes codants de l'ARN ribosomique localisés dans une région appelée l'organisateur nucléolaire. La compartimentation de nucléoles. Compartimentation de nucléoles. يكون عندنا في le centre fibrillaire composant fibrillaire dense. وعندنا النوع الثالث ديال لي تيب composant granulaire. Alors دابا غادي نهضروا على transcription et maturation de l'ARN ribosomique nucléolaire. Transcription
nucléolaire. Alors, l'ARN 45S a une grande taille. كتسمى لنا ARN polymérase 1. شنو كيوقع لينا الكليفاج ديال l'ARN 45S. le clévage de l'ARN 45S. فاش كيوقع لي الكليفاج كينقسم لينا، كيعطينا الARN 18S وكيعطينا l'ARN 5,8S وكيعطينا l'ARN 28S. alors شنو قلنا بلي l'ARN 18S كيعطينا زائد البروتين ريبوزومال كيعطينا البيتيت يونيتي في الريبوز، و l'ARN 5,8S plus l'ARN 28S plus protéine ribosomale كيعطينا الغو سيونيتي. grosse unité. alors l'ARN 5S شنو كيدير لينا l'ARN 5S كيدير لنا la synthèse dans le nucléoplasme par l'ARN polymérase 2. Nucléoplasme par l'ARN polymérase 2. alors on a des pores في le nucléole، عندنا واحد الفتيحات في l'enveloppe nucléaire ديال le nucléole. alors les pores nucléaires ce sont des ouvertures circulaires. كيكونوا لينا entre la membrane externe et la membrane interne. Ces pores mettent en communication mettant en communication entre le cytoplasme et le nucléoplasme. Ce sont
se sont bordés. Chacun doué granule. Granule protéique. Granule protéique disposé radialement. Disposé radialement et d'un bouchon central. Alors, le rôle des pores nucléaires. Le rôle contrôle le passage bidirectionnel. Le passage bidirectionnel. Bidirectionnel des substances entre le nucléoplasme et le cytoplasme. شنو قلنا هنا على لي بور نيكليير؟ هما ce sont des ouvertures اللي كيكونوا سيركولير كيديروا لنا لي كومونيكاسيون entre le cytoplasme و النيكليوبلازم، وهما كيتشكلوا لنا من 8 غرانول بروتييك ديسبوزي راديالمون. كيفاش كيكونوا ديسبوزي؟ كيكونوا هاد لي فيرتور هكا، هادو هما 8 ديال لي غرانول اللي كيكونوا فيهم 4 5 6 7 8 كيكونوا هكا لي غرانول. كيفاش كيكونوا؟ هذا هو البوشون اللي هضرنا عليه، لو بوشون سنترال، وهادو هما لي غرانول، لي غرانول سيركولير. لي غرانول سيركولير لو رول ديالهم كونترول، كيكونتروليو لينا لو باساج بيديريكسيونيل، يعني اللي ماشي واللي راجعه، اللي ماشيه واللي راجعه كيكونتروليوها ديال لي سبستانس ما بين النيكليوبلازم و السيتوبلازم. الوغ دابا غنهضروا على لو كروموزوم ميتافازيك. Chromosome métaphasique composé de 3 régions. Le centromère, deux chromatides, et les télomères. Le centromère c'est la constriction primaire qui séparait les chromatides en 2 bras. نف كتوقع لينا في السنترومير كتوقع لينا لا constriction primaire qui séparait les deux
les chromatides. Les chromatides ont 2 bras. وهو les responsables de l'accrochage des chromosomes au faisceau méitotique. Au faisceau méitotique. Les télomères c'est extrémité كيكون عندنا في les extrémités. Extrémité de chromosomes. Assure la protection des chromosomes. Alors هنا هضرنا على لي كروموزوم ميتافازيك. كيفاش كيكونوا عندنا لي كروموزوم ميتافازيك؟ كيتكونوا لينا من 3 ديال لي ريجيون اللي هما لو سنترومير، دو كروماتيد و تيلومير. لي تيلومير الوغ بالنسبه للسنترومير قلنا هو اللي تماك فين كتوقع لينا لا كونستريكسيون، تما فين كيتفرقوا لي دو كروماتيد دو بغا كيكونوا لينا في فورم هكا. هذا هو السنترومير. هنا فين ملي كتنقسم لينا هادو هما لي تيلومير. هادو هما لي دو كروماتيد. فاش كينقسم لينا كيجي لينا كل واحد هكا. هما اصلا كيكونوا فيهم لي نيكليوتيد كيجي لينا هكا. دونك راه كينقسم، فاش كينقسم راه كل واحد كيمشي بوحدو. هادو هما لي دو بغا. الوغ هادوك لي تيلومير شنو الدور ديالهم؟ لي تيلومير سيتي ليكستريميتي كيكونوا لنا في الاخر ديال لي كروماتيد لي كروموزوم. كيديروا لنا لا بروتيكسيون، كيحميو لينا الكروموزوم الوغ غادي نكونوا سالينا الحصه ديال اليوم هنا ان شاء الله. في لا بارتي الماجيه ان شاء الله في لا فيديو الماجي غنهضروا على لو سيستيم اندوممبرانير ان شاء الله. استودعكم الله الذي لا تضيع ودائعه. الى اللقاء ان شاء الله الى فيديو اخر ان شاء الله.